ختم واسطے دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، ساعة خير النهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ خالق دا ناں سارے بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ہتھ بند کر کے نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام، نعرۂ سلام۔ اپݨے اپݨے نیک حاجات دی قبولیت واسطے ہک دفعہ ولا وی صلوات پڑھو۔ جے قدر حسین دی لوک کریندا ہے، ڳل من ویندا ہے نیک صلاح دی۔ نہ لڳدے تیر جنازیاں وچ، نہ روندی دھی سی عزا دی۔ بھئی ممنون، میں سید ہاں، میرا والد صاحب فوت تھی ڳئے، پنجم چراغ گرک ماگی بنی قدر من بگی مغریج دین سے زندہ کر۔ پاک وارث دی آمد واسطے صلوات اچی آواز نال۔ پاک خاندان دی آبادی واسطے ہک دفعہ ولا وی عبادت کرو، صلوات کرو۔ پنجتن پاک دے نام دی پنجویں صلوات چلدی، پڑھو بابا، اللهم صل على محمد وعجل فرجهم۔ گزارش ہے کہ سب توں پہلے دعا کرے، پاک بھیݨ بھرا تہاݙا پورا قبول۔ تے امام حسین علیہ السلام دے عزاداراں، ماتمداراں، حبداراں، محباں رل مل کے مولا دی اے پھوڑی وچھائی۔ مولا ساریاں دی نوکری ڈیوٹی قبول فرماوے۔ ساریاں دے مال وچ رزق وچ برکت پاوے۔ جتنے انہاں دے مرحومین ٹر ڳئے، تہاݙے ٹر ڳئے، جتھاں جتھاں مولا دے عزادار ٹر ڳئے، مولا انہاں ساریاں دے درجات بلند فرماوے۔ اللہ بابا اپݨی بہار آوے، سیداں وسدا جگ، سدا دیاں خوشیاں دا مالک آوے۔ پاک باغ محمدی تے بہار آندی ݙیکھو۔ اللہ وسن پاک ویڑھے، جیڑھے وسݨ دا حق۔ وسیب دے لوگ ہن، مولا دے عزادار، نبھدی نی، حکم ہئی، ٹر ڳئے۔ میں کافی لمبا سفر کر کے رات چرکے آیا ساں۔ تے آپ آکھاں نے بھی 11:30 بجے ویسوں۔ اڳاں وی بہوں لمبا سفر ہے۔ تے حاضری ضروری سمجھی ہے۔ بوہے تے ٹر ڳئے۔ شریف قدر کریندے ٹر آیاں دی۔ وطن ہے، وسیب ہے۔ مولا تہاکوں ہمیشہ وسدا رکھے۔ پاک حسین تہاݙے تے راضی رہوے۔ پرو کن اجازت ہووے تے وی حاضری پیش۔ نبیاں دے سلطان پاک حسنین دے پاک نانے دا فرمان ہے، اپݨے مجلساں کوں زیب ݙیو، زینت ݙیو، میݙے پاک بھرا علی دے ذکر۔ وت میں فقیر ہمیشہ آہدا رہنداں، بابا فضائل اتنے کافی ہے، بڑا خوش نصیب ہے او بندہ جیندا مولا علی امام۔ یا علی۔ روزانہ جیڑھے ویلے واجب نماز پڑھدا ہیں، نہیں پڑھدا تاں پڑھی کر۔ کہیں صورت وچ نماز قضا نہ کیتی کر۔ نماز سیداں کوں ٻہوں پیاری وی۔ ہر صورت وچ نماز عین وقت تے پڑھی کر۔ میݙے پاسے ݙیکھ ٻچے، میں اپݨے عشق دی نماز شروع کر ݙتی ہے، میں تھوڑی جہی حاضری۔ جیڑھے ویلے واجب نماز پڑھسیں، مرشد علی راجن سدا بھاگ بخاری سردار دے در دے فقیر نوکر دی ڳالھ تیکوں یاد آ ونڄے تاں وت ݙو رکعت نماز شکرانہ پڑھی کر، شکر ادا کیتا کر مالک دا۔ ایں واسطے جو اللہ بے نیاز نے ساکوں او پاک 14 رہبر عطا کیتن، جیڑھے سارے دے سارے سید ہن، سارے دے سارے معصوم ہن، سارے دے سارے بے عیب ہن، سارے دے سارے پاک محمد ہن، سارے دے سارے یا علی۔ منے تاں وی میرا مولا علی علی ہے، تے نہ منے تاں وی میرا مولا علی علی ہے۔ مولا علی او امام ہے جیندے تے امامت کوں ناز ہے۔ تیرے بچپن جیون تاجدار صاحب، مولا تیرے پتراں نال، بھراواں نال ہمیشہ وسدا۔ دعا کریں گے بچو۔ صلوات دی پڑھو چا صلوات۔ میرا مولا علی او امام ہے جیندے تے امامت کوں ناز ہے۔ مولا علی ایݙا سخی ہے جیندے تے سخاوت کوں ناز ہے۔ مولا علی ایݙا بہادر ہے جیندے تے میدان کوں ناز ہے۔ مولا علی ایݙا عبادت گزار ہے جیندے تے عبادت کوں بھی ناز ہے۔ درجات بلند ہوون میرے ݙاݙے احمد بھائی بھٹی سلطان دے۔ ہر پاک مجلس وچ فرماون ہا، کہیں تے ݙٹ تے نہ پیا چڑھیں۔ میرا مولا علی کہیں الیکشن دا بݨا امام نیوی، علی میرے اللہ دا بݨا ہویا امام۔ مولا علی او امام ہے جیڑھا اپݨے پاک بابے دا بھی امام ہے، اپݨے پاک اماں دا بھی امام ہے۔ میرے مولا علی کوں من، ایویں من جیویں او کریم چاہندا ہے۔ جنہاں جنہاں میرے مولا علی لجپال کوں اتھوں نہیں اتھوں منے، او ہک ابھرݨ نہیں ݙیندا، ٻیا لہݨ نہیں ݙیندا۔ مولا ایݙا وݙا کریم ہے۔ جتنا کہیں دروازے توں پنے، اتنی بھیک ملی۔ جئیں جئیں پتھر ہی میرے مولا علی علیہ السلام دی ولادت دا اقرار کیتے، کوئی ہیرا بݨ ڳئے، کوئی نیلم بݨ ڳئے، کوئی فیروزہ بݨ ڳئے، کوئی یاقوت بݨ ڳئے۔ میں ݙیکھساں کتنے ہتھ کھڑے تھیسن۔ مولا دی مودت ہے۔ تے جئیں جئیں پتھر ہی میرے مولا علی علیہ السلام دی ولادت دا اقرار نہیں کیتا، مالک آکھے چواؤ، سڑکاں تے سٹاؤ، ہکو جیہاں کراؤ، اتے بلڈوزر پھرا ݙو، اتے لک سٹ ݙو، ایندا منہ کالا کر ݙو، منہ کالا کر کے منہ تے مکالا مل کے ݙسو چا جو اے میرے یا علی دی دشمنی دا صلہ ہے۔ شالا اے ہتھ کہیں دے محتاج نہ تھیوے۔ سائیاں دی خیر ہووے، اللہ بھاویں سید وسن۔ صلوات دی پڑھو چا، تہاکوں پراݨا قصیدہ سݨا۔ ایویں جھکی جھکی سوہݨی سیٹنگ نال ہک ٻئی وی پڑھو چا صلوات۔ ارے سئیں دی قلم دا لکھا ہویا پراݨا قصیدہ۔ کرو تنہا۔ مائیک دا تھوڑا جیہا آواز کھولو۔ نوکری دا حق ادا کر ݙتا ہے۔ مولا ہمیشہ ہمیشہ تہاکوں وسدا رکھے۔ تاج ولیا، مدد نبیا، تاج ولیا، مدد نبیا، تاج ولیا، آ بھی جا یا فتح، اڄ تیری لوڑ پئی عطا۔ یا علی علیہ السلام، ہک شعر فضائل دا، سئیں دا فرمان پورا ہو ونڄے۔ ہیں؟ تے اوندے بعد ݙو سطراں اپݨے ݙاݙے سئیں دی قلم تے لکھے ہوئے۔ دروازہ ٻہوں وݙا کریم ہے، کوشش کیتی کر پنݨ دی۔ ٻہوں وݙا لجپال در ہے۔ جݙاں سوہݨی نیت نال پھرسے تاں اللہ بھاویں جھولیاں پر کر ݙے۔ خیبر اچ کھڑ کے پاک حسنین دے پاک لالے، نبیاں دے سلطان، اللہ دی کلی رحمت خیبر وچ کھڑ کے ہکل ماری ہے، یا قاہر العدو ہے، یا والی الولی، یا مظہر العجائب، یا مرتضیٰ علی، یا علی ادرکنی فی سبیل اللہ۔ بھائی ٹھیک کر، میں صحیح نہیں چلدا پیا۔ تھوڑی آواز کھول میں ایک دا۔ یا علی ادرکنی فی سبیل اللہ۔ کون کھڑا ہے؟ پاک حسنین دا پاک نانا ہے۔ اللہ دی کلی رحمت کھڑا ہے، نبیاں دا سلطان کھڑا ہے۔ یا قاہر العدو، یا والی الولی، یا مظہر العجائب، یا مرتضیٰ علی، یا علی ادرکنی فی سبیل اللہ۔ مدینے اچ کھڑ کے اللہ دے خانہ زاد، جبرائیل دے استاد، پاک محمد دے داماد، کعبے دے گوہر، میری پاک طاہرہ سین دے پاک شوہر، پاک حسنین دے پاک بابے لبیک کیتی ہے۔ تے فرمایا، نوکر حاضر، بندہ حاضر، ٻانہا حاضر۔ گھبرا ڳئے۔ نال کھڑا کمبر، کوئی نویں ڳل؟ نال کھڑا کمبر چک زور سے۔ او آکھے شالا جوڑی جیوی، پاک ویڑھا ہمیشہ ہمیشہ وسدا راہوی۔ اے کیندے نال ڳالھیں کھڑے کریندے ہو؟ پاک حسنین دے پاک بابے فرمائے، کمبر جلدی کر، دیر دا ویلا نہیں، خیبر اچ پاک حسنین دے پاک نانے تے اوکھی بݨ ڳئی۔ شالا ہتھ کہیں دے محتاج نہ تھی۔ جلدی کر، میرا رہوار پیش کر، میری تلوار پیش کر۔ کمبر تلوار پیش کیتی ہے، رہوار پیش کیتے۔ ہݨ ݙکھائے میرے پاس شعر پیا پڑھدا۔ ہݨ پاک حسنین دے پاک بابے، کائنات دے امیر المومنین مولا اپݨے رہوار دے پاسے ݙٹھے۔ آہدے، رہوار، خیبر اچ ونڄݨا وی اڄ ہے، فتح وی اڄ کرݨا ہے، مدینے ولݨا وی اڄ ہے۔ ونڄݨا وی اڄ ہے، فتح وی، ٻولو، اڄ کرݨا ہے، مدینے واپس ولݨا وی، سارے ٻولو، ولݨا وی اڄ ہے۔ تے کائنات دے امیر المومنین مولا نے اپݨے رہوار نال اے ڳل کیتی ہے۔ ہݨ تہاݙے کول پچھدا ودا نالے، رہوار ہی کوئی جواب ݙتا یا کونا۔ رہوار آہدے، مولا میری کنڈ تے سوار ہووو۔ پہلا قدم مدینے چ چیساں، ݙوجھا قلعہ کموس دی چوٹی تے نہ ونڄ رکھاں تاں میں تہاݙا رہوار کیوں ہاں؟ یا علی علیہ السلام۔ پر میرے مولا نے اپݨی تلوار دے پاسے ݙٹھے۔ آہدے، تلوار، توں اے ݙسا، توں کیویں سفر کریسیں؟ توں خیبر اچ جنگ کیویں کریسیں؟ جݙݨ میرے مولا نے اے ڳل کیتی ہے، تلوار جیڑھا جواب ݙتا ہے، ݙاݙے احمد بخش بھٹی سلطان نے قلم چائی۔ شعر لکھے، جیڑھا میں اپݨے وطن آلیاں کوں پیا سݨیناں، ݙسو بھئی تلوار کیڑھی ڳل آہدی ہے؟ اڄ میں چا کے پھنگال کرنی ہاں۔ یا علی علیہ السلام، ول پڑھو کیویں بھئی؟ اڄ میں قرار کرنی ہاں، چا کے پھنگال کرنی ہاں۔ اڄ میں قرار کرنی ہاں، چا کے پھنگال کرنی ہاں۔ اڄ میں قرار کرنی ہاں، چا کے پھنگال کرنی ہاں۔ اعلیٰ فتح کر دعا تیݙے نال آندی پئی آں تاج ولیا۔ کچھیاں آلے، 10 محرم ݙتی ڳئے توں۔ غریب حسین دا محرم مک ڳئے۔ دیگر ویلے دا بھیݨ دا محرم شروع تھی۔ صدقے تھیواں۔ ہک کچھی ہے، مرشد قادر شیر دی نگری ہے۔ چاچا زمان صاحب، ماواں دیاں جھولیاں توں سݨدے آئے وے۔ جیڑھا بھرا دا محرم ہے، او سوکھا۔ بھیݨ دا محرم۔ دی شادی دے زیور پا کے، زیور پڑھا۔ بڑی منظور مجلس ہے۔ سودا نیت ہے، غریب امیر دی بات نہیں۔ او وݙا لجپال دارے، اے منظوری ݙسیندی ہے چکے دوبارے صاحب۔ صدقے تھی پوواں، میں زیور بھن چھوڑے۔ ساری کچھی ہے، جواب ݙے۔ ہے زیور ایویں پویندے؟ تاں فرماوے، اکبر دی شادی دے زیور پا کے، ݙوہاں بھیݨیں کلھا لا کے، غریب بھرا دی مقتل گاہ چا کھڑی۔ سامݨے پتھراں تے تیراں دے ڈھیر تے نگاہ پئی سی۔ ہکل مار کے آہدے، پتھراں، تیراں، میکوں نہیں سنڄاتا تاں نانے دی امت میکوں سنڄاݨو، بھاویں جو یکی اجڑ ڳئی ہاں تاں علی دی دھی۔ اللہ وی سوہݨی ہے کرام۔ ایویں جو کجھ نہیں بچا بھیݨ تے بھرا دا۔ ہیں، ایویں جو نسل مکائی ویندی۔ ہاں تاں علی دی دھی، ہاں تاں عباس دی سیݨ ہے، کرے چا کوئی دا ویلا۔ میری غربت دا اندازہ آپ چا کرو۔ ہیں؟ سامݨے ݙیکھو لاش 72 ہے، بھیݨ میں ہک کرنا۔ جیڑھا نماز نیتی ٻیٹھا ہے، اوندی ہے نکل۔ لاش 72، بھیݨ میں ہک کرنا ہے۔ جلدی کرو، میرے غریب بھرا دی لاش چھوڑو۔ میں بھرا نال کئی ڳالھیں کرنی ہن، میرے کول ٻہوں تھوڑا ٹائم ہے، میں شام پئی ویندی ہاں۔ ہے کرے چا، ہے چنڳی نظر، ہے ناچاری برابر ہے۔ پتہ لڳے پتھراں تیراں غریب دی لاش چھوڑی ہے۔ بھیݨ بھرا دی لاش دے کول ہئی ہے۔ کپے ڳل تے بوسے ݙے کے آہدی کیڑھی ڳالھ ٻیٹھی ہے؟ ویر بابا رل ڳئے نی، بھیݨیں دے وار کھل ڳئے نی۔ میں اے ݙو پڑھنے دیکھ لو۔ میرے جوانی نصیب ہو سارا۔ ویر بابا۔ آدم سارے کرو نا۔ ویر بابا۔ اے بے بھرا ݙیکھے ہاں، میں پار ݙیہدی رہی ہاں۔ کہیں ویلے سڄو ول آندی ہے، کہیں ویلے کھٻو۔ بھرا دی کپی انگل تے جو نگاہ پئی سی۔ ݙو زانو ہو کے بھرا دی لاش دے نال ٻہہ۔ کپے ڳل تے بوسے ݙے کے کیڑھی ڳالھ آہدی ٻیٹھی ہے؟ ویر ویندے آئی ہے، کیویں انگلی کٹائی ہے۔ ویر ویندے ٻچڑے تھی ڳئے۔ بسم اللہ۔ حوصلے نال تھوڑے ٻچڑے تھی ڳئے۔ اے وے بھرا نہ لکا، میں درد ݙیہدی رہی۔ کھڑ ٻے کھڑ، ہک وار ٻیا پڑھا۔ جیڑھے ویر دا وعدہ کیتا می۔ غریب دے کپے ڳل چوں آواز اماں دی ڄئی۔ تساں میریاں بھیݨیں تاں آئیاں وے، تے میری معصومہ کیوں نہیں آئی؟ ساواں جیڑھا جواب ݙتا سی، ایہو جیہا جواب ݙتا سی، کربلا دی نگری ہل۔ روندی وی کھڑی ہے مولا علی دی دھی، تے آہدی کیڑھی ڳالھ کھڑی ہے؟ تیݙی دھی حسن وی روے میں پئی کھڑی آں۔ ہے کرے چا۔ رووݨ ݙے، رووݨ ݙے۔ تیݙے ٻچڑے جیون۔ بلا چپڑے کیڑے بلا پیارا کیتی ٻیٹھے، اللہ ڄاݨے چند بندے کیوں۔ کتاب ہے، سید امام علی شاہ دی قلم دا لکھا ہویا ہک ہے۔ دل ݙر ڳیا وی، عزاداراں دی متاں دل آزاری تھیوے۔ ہتھ ٻدھی کھڑا، بڑا مقام ہے مولا دے عزادار۔ لکھا ہے میرے پاسے نیاز حسین، گپے ڳلی چ آواز منجھ جئی، رکو انتظار چھن۔ بھیݨ آسی، بھیݨ کوں ݙکھاں تے درداں دے حال سݨا۔ آہدی وت جلدی سݨوا جو بھیݨ کن ٹائم ٻہوں تھوڑا۔ غریب دے کپے ڳل چ آواز منجھ جئی، جتھ رشتہ دار قریبی ہووے، اتھ لڳدا زور سرایا۔ میݙا اکبر ٹریا ہے، میݙی اماں دی ڄائی میکوں کہیں نی ویا۔ آ پہنچایا۔ میرے نبی۔ جتھ رشتہ دار قریبی ہووے، اتھ لڳدا زور سرایا۔ میݙا اکبر ٹریا ہے، میݙی اماں دی ڄائی میکوں کہیں نی ویا۔ پڑھا ڳیا سکا، پڑھا۔ کل زبیر ولدا دو شہید تھیا۔ اے ڳالھوں دل سݙرایا، ہر قیدی لاش تے وارث آئے، میݙا وارث کوئی نہیں۔ کوئی نہیں۔ ہک ویر سید دی قلم دا لکھا ہویا ٻیا وی پڑھدا۔ کپے کن تے بوسے ݙے کے آہدی ٻیٹھی، اٹھی وے ویرݨیا دا مل ودھ ڳیا۔ ہݨ ماتم کر۔ اٹھی وے ویرݨیا دا مل۔ اے بچڑے جی ہتھ نہ ٻدھ نوکر۔ واہ، گھر شام سوئی دی ویرݨ متاں مر ونڄاں۔